باز ہنچیں حکومت است۔ پہ گژ و گوات و پہ پمپ تیوگیں قرن دہران قومان دارنت۔ شما اے پیمے، شما آ پیمے، چکر گوشنا برتگا۔ رسمانی تہا، جشنانی تہا، گون گون۔ زندہ باد، مردہ باد، ہنچین جننت کہ توارش پورا کلیں جسمش یک آوازے بیت و چہ دپا در کہ زندہ باد۔ مخالف بابت مردہ باد۔ اے آیانی ہوشیاری۔ فرعون وتی قوم را گنوکو کرتت و آ ہم پہ مئی رندا کپگ گنوک ات۔ چونہ استخف معنی احمق کنگ، بیوقوف کنگ۔ قوم بیوقوف کرتت، قوم بیوقوفی ہم آئی رندا گون اتن شپ و روچ۔ اللہ نبیانی اذیت و آزار۔ گوشتی کہ ما باز دانائیں مردمیں، بلے تئی دانائی دیما جاہ کہ آقای فرعون۔ گندے وتی حالا۔ فرمان کہ فأخرجناهم من جنات وعيون۔ من اللہ در کرت فرعون آرا چہ آیانی باغات و آیانی کہن و کاریز و چمگ و سیاپاں۔ ہما چیزاں کہ پرانی سر آیانا ٹہل ات، چہ اشاں ما فرعونیانا زرت و در کو ڈنا۔ جنات، قسمہ قسمیں باغ و باغیچہ و بکل، عیون، قسمہ قسمیں چمگ و سیاہ آپ و شہجو، کورجو، اے تمام چیز، اے دو۔ و کنوز، قسمہ قسمیں خزانہ، لال یاقوت، مروارد، سہر، و سہرے یا ایدگہ سہتانی قسمہ قسمیں زیورات، اے تمام چیز ایشان ہست۔ و مقام کریم، و ہنچیں حیثیت و ہنچیں اوشتانک و ہنچیں لوگ و جاگہ و تمام چیز کہ بہترین قدر و قیمت داریں۔ چی بو گڑا؟ فرمان کہ فأخرجناهم، چہ تمام چیزاں ما فرعونیانا در کشت۔ برے گم بہ بیدن، شمے باری نہ۔ كذلك، ہمے پیما چہ اے تمام چیزانی در کنگا و رند، وأورثناها بني إسرائيل، ہمے تمامیں آبادی پدا ما بنی اسرائیل دست دات۔ ہمائی کہ فرعونی نسلانی غلام ات۔ وقتی کہ حضرت موسیٰ علیہ السلام ہم اللہ امر مطابق کہ حکم رسد کہ فأسر بعبادك، أن أسر بعبادي، ہما حکم مطابق کہ ادرت، فأتبعوهم مشرقين، صحبا ماہلہ کہ رو درات صحیح بوتن گڑے حضرت موسیٰ علیہ السلام وتی قوم زرت و درات۔ قوم مطلب ہما کس کہ گون آئی ایمان گون اتنت و آئی سر ہمراہداری اش کرتنت۔ فرعون صحب ماہلہ لشکر زرت و آئینی رندا کپت۔ فلما تراءى الجمعان، وقتی کہ دوئیں رمب و لشکراں یک دگرا را دیست، آ موسیٰ علیہ السلام مردماں وت و ہمراہ آ، و آیاں ہم دیست کہ آ فرعون و آئی لاو لشکریں۔ سبحان اللہ۔ فلما تراءى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون۔ موسیٰ علیہ السلام ہمراہانی دل درہت۔ عجیب انسان اتاں بیچارہ۔ کجا آ، کجا صحابہ رسول اللہ۔ سبحان اللہ۔ کہ جین اللہ رسول چہ اشاں دلرنج، غمگین و ملول۔ خیر۔ إنا لمدركون، وجہ شے مارا فرعون مارا گپت، سر بوتاں، مارا رسینگ بوتیں۔ سیدنا موسیٰ علیہ السلام گو، اے چی گپاں؟ کلا، اے پہ ہچبر نبی۔ ما فرعونیانی دستا نہ کپیں۔ اے ہچبر بوت نہ کن کہ فرعون بیت و مارا چیلک گٹا بدنت و مئے ہمراہاں تمامیناں بزوریت و پدا بر بتری، کلا، ہچ بر چش نبی۔ پرچہ چش نبی؟ ان معی ربی، شما چہ دل پٹت؟ منا منی پروردگار ذات گونے، منا منی رب گونے۔ ہنچو کہ آ وقتی کہ سحرگراں ایمان نیاورتت، پہ فرعونی ہمراہی ءَ گل و شادان اتاں۔ اللہ ذات کہ طاقت بنزہ و بنیادیں، گڑا اللہ رسول چائی طاقت پرچہ دل جمع بی؟ ان معی ربی، منی رب گوں ما ہمراہ ایں۔ چے کن گڑا؟ سیہدین۔ گڑا منی رب منا رہشونی کن۔ چے کنگی و چون کنگی؟ منی رب رہشونی منا رسی۔